اے دوستو، اوندیاں کاراں وچ جیڑھیاں استعمال کریندا ہا۔ تے ہک اے کھڑی ہے، تے ہک اے کھڑی ہے۔ اوندے برتن، اے پیالے وغیرہ تھی ڳئے، اے ݙیہدے پیو سو تساں۔ اے جیڑھا او سنگار پیندے ہن، اے سامݨے لاتے وے۔ ماں فاطمہ جناح، اے ہوندی قبر ہے۔ اللہ پاک انہاں کوں جنت وچ اعلیٰ مقام عطا فرماوے۔ لیاقت علی خان دی اے قبر مبارک ہے وے۔ سردار عبدالرب نشتر، اے اوندی قبر مبارک ہے۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ دوستو، کیا حال؟ خیریت ہے؟ ٹھیک ہو؟ فٹ ہو؟ طبیعت سیٹ ہے؟ دوستو، تساں ݙیہدے پئے میرا فیس بک the page وکھرا ولاگر تے یوٹیوب the channel وکھرا ولاگر۔ دوستو، میں ہیں ٹائم آ ڳیا مزار قائد دے اتے۔ قائد اعظم محمد علی جناح رحمۃ اللہ علیہ دے مزار تے آ ڳیا کراچی دے وچ۔ تہاکوں پتہ ہے میں ݙو ترے جیہاڑے سفر کریندا رہ ڳیا، چوتھے جیہاڑے میں کراچی آن پڄیا، آہستہ آہستہ میں آیا پئے۔ تے ہیں ٹائم میں مزار قائد دے اتے، قائد اعظم محمد علی جناح دے مزار دے اتے۔ اے سامݨے مزار ہے، اے سامݨے مزار ہے وے جیڑھا تساں ݙیہدے پیو۔ دوستو، میݙے پیج وکھرا ولاگر کوں فالو کریسو تے یوٹیوب دے چینل وکھرا ولاگر کوں وی سبسکرائب کریسو، تہاݙی مہربانی ہوسے۔ ڄلدے پیوں مزار قائد دے اتے، اے ݙیہدے پیو سو تساں۔ اے سامݨے در مزار ہے، اندر ڄلدوں، مزید نزدیک تھی ڄلدوں۔ ول انہیں دا میوزیم ہے، اوندے چ اوندے استعمال شدہ چیزاں لاتھین پراݨے دور دیاں، او وی تہاکوں ݙکھینداں، انشاءاللہ تہاکوں مزہ آوݨ آلا ہے۔ دوستو، اے پرے کنوں نظردے تے ایئں آہستہ آہستہ نال تھی ویندے آندا، تھی ویندے آندا، کیونکہ جیئں پہاڑ ہے نا، جیئں پہاڑ نظردا ایئں ہے جو اے کھڑے، تے لیکن ہوندا ٻہوں دور ہے۔ تے اے وی ایئں ہے، لڳدا محسوس ایئں تھیندا پئے جو اے کھڑے، تے لیکن ہے دور۔ تے بقایا دوستو، لو تھی ڳیا۔ ریکویسٹ ہے جو کہ میݙے یوٹیوب چینل وکھرا ولاگر کوں سبسکرائب کریسو، بیل آئیکن کوں وی دبا چھوڑیسو جو کہ نیکسٹ آوݨ والیاں ویڈیو تہاݙے تک پہنچدیاں رہ ونڄن۔ تہاݙیاں محبتاں جو کہ میݙی ویڈیو کوں لائک کریندے وے، شیئر کریندے وے، اچھے اچھے کمنٹ کریندے وے، اپݨی محبت دا ثبوت ݙیندے وے۔ اتھاں ہر قسم دا بندہ آیا ودا ہوندے دوستو، انگریز آئے ودے ہوندن ٻاہر دے، ہر قوم دا اتھاں کر بندہ ہوندے۔ اے اتھاں کر پاݨی ہوندے، فوارن، اے فوارن جیئں کہ جے ایندے چ پاݨی ہوندے تے رات دا اے میݙے خیال ہے ہݨ تاں کائنی پاݨی ایندے چ، تے اونویں پاݨی ایندے چ ہوندے تے اے ول لائٹاں لڳیاں ہویاں، رات دا ٻہوں ہی خوبصورت منظر پیش کریندے۔ ہݨ پتہ ہے اندر ونڄݨ ݙیندے یا کائنا، پہلے تاں ونڄݨ ݙیندے ہن، کائنا سی بند کیتی کھڑن میݙے خیال ہے۔ وے تساں اتھاؤں کر وے فوٹو شوٹو چھک تے ول ونڄو تے اندر تہاکوں اجازت کائنی۔ پہلے ونڄݨ ݙیندے ہن، ہݨ اے پولیس والے ٻیٹھن، گارڈ ٻیٹھن سامݨے، اے بند کیتی کھڑن۔ میں زوم کرینداں، اے ݙیہدے پیو سو، قائد اعظم محمد علی جناح رحمۃ اللہ علیہ دا اے مزار ہے وے۔ ڄلدے پیوں میوزیم والے پاسے، اوندے استعمال دیاں چیزاں جیڑھا او استعمال کریندا رہ ڳئے، او چیزاں ہیں ٹائم تک وی موجود ہن، اݙے ڄلدے پیوں ول۔ اے دوستو، میں ویندا پیا میوزیم والے پاسے۔ اے سامݨے مزار ہے، اے میوزیم والے پاسے رستہ ویندے۔ اوندے استعمال دیاں چیزاں جیڑھیاں او استعمال کریندا رہ ڳئے، او ہیں ٹائم تک وی موجود ہن۔ اے پتہ نہیں کیوں بند کر ݙتے نے، سمجھ نہیں آندی۔ پہلے تاں اے بند کائنا ہوندا ہا، ہݨ ایکوں بند کر ݙتے نے۔ اتھاں جتیاں رکھݨیاں پوسن، ٹیکس تاں کھڑے نا ساݙے پاسے۔ اے دوستو، میوزیم آ ڳئے، جتھاں اوندیاں استعمال دیاں شدہ جیڑھیاں او زندگی اپݨی دے وچ استعمال کریندا رہ ڳیا، او چیزاں موجود ہن۔ رستہ تاں ایہو ہا، تبدیل کر ݙتے نے۔ یا اے وی ہنیں دے، ہاں، سردار عبدالرب نشتر، جیں نشتر میڈیکل ݙتا ملتان والا، اے اوندی قبر مبارک ہے وے۔ سردار عبدالرب نشتر، اے اوندی قبر مبارک ہے وے۔ اے ٻیاں وی ہن، انہیں دیاں ݙکھینداں۔ اے محترمہ نور العین، نور الامین۔ اے ہوندی قبر ہے۔ اے ہوندی بھیݨ دی تھی ڳئی، محترمہ فاطمہ جناح۔ اے ہوندی قبر ہے۔ اللہ پاک انہاں کوں جنت وچ اعلیٰ مقام عطا فرماوے۔ اے محسن پاکستان ہن، انہیں پاکستان کوں بݨایا۔ اللہ پاک اینکوں حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دے صدقے اینکوں جنت وچ اعلیٰ مقام عطا فرماوے۔ اے دوستو، تساں ݙیہدے پئے ہاوے فاطمہ جناح دی قبر، قائد اعظم محمد علی جناح دی بھیݨ دی۔ اے سنگ مرمر دی بݨی ہوئی ہے، نال اے اوندی احاطہ جیڑھا بݨیا ہے، او وی سنگ مرمر دا بݨیا ہے۔ تے قائد اعظم دی دربار تے حالی پابندی لئی کھڑن۔ اے دوستو، بیگم رعنا لیاقت علی خان، اے لیاقت علی خان دی گھر والی دی قبر ہے، قبر مبارک ہے۔ اوئے ہوئے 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 ہوئے۔ قائد ملت لیاقت علی خان دی قبر ہے وے۔ قائد ملت لیاقت علی خان دی اے قبر مبارک ہے وے۔ ݙوہیں ہی قابل احترام ہن۔ اے پاکستان دا وزیر اعظم رہ ڳئے، لیاقت علی خان۔ اے ہوندی قبر مبارک ہے وے۔ اے ہوندی بیگم دی تے اے ہوندی تھی ڳئی لیاقت علی خان دی۔ اڳی تے ڄلدوں دوستو، او میوزیم دے وچ، میݙے خیال اے میوزیم پرلے پاسوں ڄلدوں۔ اے دوستو، ہݨ ڄلدے پیوں میوزیم والے پاسے۔ ہاں، قائد اعظم محمد علی جناح جیڑھیاں چیزاں استعمال کریندا رہ ڳیا، اوندے استعمال دیاں تھیاں ہویاں چیزاں ہیں ٹائم تک موجود ہن۔ ہاں، او مثال طور تے کوٹ استعمال کریندے رہ ڳئے، جتیاں استعمال کریندے رہ ڳئے۔ کہیں قسم دی وی او چیز اگر استعمال کریندے رہ ڳئے تاں او ہیں ٹائم موجود ہن۔ ڄلدے پیوں تہاکوں ݙکھیندوں۔ اے دروازہ ہے۔ اے اے اندر انٹر تھیندے پیوں۔ اے دوستو، اوندیاں کاراں وے جیڑھیاں استعمال کریندا ہا۔ اے ہک اے کھڑی ہے، تو ہک اے کھڑی ہے۔ ݙوہیں کاراں ہیں ٹائم تک موجود ہے۔ اے قرآن مجید ہے، جیڑھا او پڑھدا ہا۔ بکاں ہن، قرآن مجید ہے۔ اے ٹکٹاں ہن پراݨے دور دیاں۔ اے چشمہ تھی ڳیا انہاں دا، جیڑھا استعمال کریندے ہن۔ اے استعمال پک کیتی وی ٻیٹھے ہن۔ اے وی چشمہ ہے انہاں دا۔ کور وی ہیں ٹائم تک موجود ہے۔ اے تھی ڳئے اوندے برتن، اے پیالے وغیرہ تھی ڳئے۔ اے ݙیہدے پیو سو تساں۔ اے جیڑھا او سنگار پیندے ہن، اے سامݨے لاتے وے۔ اے زوم کراں، اے اکثر پیندے ہن ودے۔ اے تھی ڳیا ہوندا فرنیچر، پتہ ہوندا یا ٻیا رکھی کھڑے، اے وی کوئی پتہ نہیں۔ ہوں دور دا ہے۔ اے فرنیچر ہے انہاں دا ٹوٹل۔ انہاں دیاں پکاں وی ہن۔ اچھا، اے وی فرنیچر ہے، بیڈ ہے انہاں دا۔ بیڈ ݙیہدے پیو سے۔ اے عصا مبارک لاتھے وے انہاں دا، جتی وی لاتی ہے۔ ہوں ٹائم دی پتہ ایہے ہن یا اے شوز لاتھے نے او ٻیا ون۔ اے بیڈ ہے، فرنیچر ہے۔ اچھا، ٹوٹل اے انہاں دا سامان ہے۔ اے ڈگریاں وغیرہ ہن ساریاں۔ اچھا، ایݙے کیا ہے یارو؟ اے پتہ نہیں، ہاں، اے چمچ وغیرہ ہن تے اے وی انہاں دیاں بکاں وغیرہ تھی ڳیاں۔ تے اے ساریاں بکاں لاتھیاں، کیونکہ لائر ہن، بیرسٹر ہن، وکیل۔ اے انہاں دی ٹیبل لاتھی ہوئی ہوں دور۔ میکوں تاں نہیں لڳدی جو بھئی ہوں دور دی بچی لاتھی ہووے، لاتھی تاں صاف ستھری ہے، حفاظت وچ لاتھی ہے ہی سانگوں۔ ماشاءاللہ، اے دفتر ہا انہاں دا جی۔ بقایا دوستو ڄلدوں ٻاہر والے پاسے۔ اے ہا اݙے ڄلدوں سامݨے، او اوندے کوٹ وغیرہ، جیڑھے کوٹ استعمال کریندا ہا، پیندا ہا۔ عصا وغیرہ تھی ڳیا، عصا جیڑھا ہتھ وچ رکھیندے ہن۔ اے اوندیاں جوانی دیاں تصویراں ہن۔ کل نفس ذائقۃ الموت، ہر ذی روح نے موت کا ذائقہ چکھنا ہے۔ اے کوٹ ہے انہاں دا، اے بنیناں وغیرہ تھی ڳیاں تے اے گون ہے پاوݨ والا، اے ٹراؤزر کھڑی ہے اوندی، اے پن کوٹ کھڑے ہوندا، کوٹ وغیرہ تھی ڳیا، شوز وغیرہ مکمل، اوندے جیڑھے کپڑے شپڑے، اے جتیاں ہوندیاں لاتھیاں تاں اونویں دیاں اونویں حالی تک، ماشاءاللہ۔ بقایا دوستو، ݙیسو اجازت، لو تھی ڳیا، ویڈیو کوں لائک کریسو، شیئر کریسو، اچھے اچھے کمنٹ کریسو۔ اے ہوندی گاݙی کھڑی ہے، 1327 نمبر ہے ہوندا، 1327، پراݨے دور دی۔ بقایا دوستو، ݙیسو اجازت۔ میری ویڈیو کوں لائک کریسو، شیئر کریسو، اچھے اچھے کمنٹ کریسو۔ اللہ حافظ۔